ሰላም ዝኸበርኩም ተኸታተልትና ምሳና ምስ ሩፍ ዳቢ ሜድያ ይኹም ዘለኹም መጀመርያ እንኳዕ ብድሓን መጻኹም ናብ ሩፍ ዳቢ ሜድያ ሩፍ ዳቢ ሜድያ ንሕብረተሰብና ኣብ መዓልታዊ ንጥፈታቱ መሃርና ዘናጋዕን ጠቃምን ዝበልናዮ መደባት ክነቕርበሉም ኢና። መጀመርያ ግን ነዚ ቻነልና ሓደስቲ ዝኾንኩም ሳብስክራይብ ሸር ላይክ ብምግባር ተታውዑና ንላበኹ ይቐንደልና። ሰላም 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 ተኸታተልቲ መደባት ሩፍ ዳቢ ሜድያ ከመይ ፀኒሕኹም? እምበኣር ከስ ሎሙን ከምቲ ልሙድ ንዓኹም ይጠቅም እዩ ዝበልክዎ ሓደሽ ቲፕስን ትሪክስን ሒዘ መፅአኩም ኣለኹ። ንሎም ዓንቲ ንመጀመርያ ከርእኩም ተዳልየ ዘለኹ ቲፕ ወይ ትሪክ ከመይ ጌርና ኣብ ኣዝዩ ህፁ ግዜ ናይ ሞባይላትና ካሜራ ከፊትና ንስእል እዩ ክሪአኩም ማለት እዩ። ኩሉ ግዜ ካሜራ ንምድላይ ኣብ ስትና ዲና ኢና ግዜ ንወስድ፣ እዚኣ ግና ግዜ ኣይትወስድና። እዚኣ ፓወር ቦት ንሪኢ ኣሎም ንዓ ዳብል ክሊክ ድሕሪ ጌርኩማ ናብ ካሜራ ቀጥታ ትእዝወና ማለት እዩ። ቀልጥፊልና ጥቡቅ ጥቡቅ ተቢልና ቀጥታ ናብ ካሜራ ትእትወና ማለት እዩ። ኣዮ ወላ ሓንቲ ንገብሮ ነገር የለን። ዋላ ተኸፊተ ከላ ዋላ ተዓፂ ከላ ብዘይገድስ ቅልጥፊና ዳብል ክሊክ ክልተ ግዜ ጥቡቅ ጥቡቅ ተቢልና ቀጥታ ናብ ካሜራ ትእትወና ማለት እዩ። ዝኾነ ኣዝዩ ወይ መሳዕ ነገር ክኸውን ይኽእል ወይ ዝኾነ ነገር ዝኾነ ኣጋጣሚታት ክንስእሉ ንደሊ ግዜ ኣውፃሚና ተሪፉና እንታ ፓወር ቦተን እዛ ፓወር ቦተን ክልተ ግዜ ና ጥቡቅ ጥቡቅ ተቢልና ቀልጢፋ ናብ ካሜራ ትትወና ብከምዚ ከ ቀልጢፍና ዘለና ኣጋጣሚ ከይሓለፈና ክንቆርፆ ንኽእል ኢና ማለት እዩ። ኦኬ እቲያ ካልኤቲ ዘርእኩም ቲፕ ከዓ ከመይ ጌርና ዙም ንገብር ኣብ ዊንዶውስ ናይ ቴሌፎንና ማለት እዩ። ይኹሙ ሰለስተ ግዜ ድሕር ጠዊቕና ቅጥብ ቅጥፊልና እቲ ስክሪንና ይዓቢ ወይ ከዓ እንታ ደለናያ ቦታ መሪፅና ክነንእሻን ክንዕብያ ንኽእል ኢና ማለት እዩ። እዚ ንምግባር መጀመርያ ኣብ ሰቲን ንእቶ፣ ኣብ ሰቲን ብምኻድ ኣክሰሲቢሊቲ ትብላላ፣ እዚ ኣክሰሲቢሊቲ ንኽፈታ። ቀፂልና ኣብዚኣ ቪዚቢሊቲ ኢንሃንስመንት ትብላላ ንዓ ንጠወካ፣ ንዓ ምስ ጠወቕናይ ቀፂልና ኣብ ታሕቲ ማግኒፊኬሽን ትብላላ፣ እዛ ማግኒፊኬሽን ትብለላ ንዓ ንህረማ። ንዓ ምስ ጠወቕናያ ትሪፕል ታፕ ስክሪን ቱ ማግኒፋይ ትብላላ፣ ሓንቲ ኣብ ታሕቲ ከዓ ዩዝ ሾርትካት ቱ ማግኒፋይ ትብላላ። እዛ ቀዳመይቲ ጠዊቕና ኦን ንገብራ ማለት እዩ። ኦን ኮይና ፀኒሐላ ብናተይ እዚኣ ኦን ንገብራ። ስለዚ ሰለስተ ግዜ ክሊክ ምስ ገበርና ኣብታ ደሊና ያለና ቦታ እታ ድመረፅና ትዓቢ ማለት እዩ። ረከመ ንኣብነት ኣብ ጋለሪ ንኽድ እዚኣ መሪፅ ኣለኹ ኣይንፋ ሰለስተ ግዜ ክሊክክሊክክ ተገርና እታ ስእሊ ትዓቢ ሓንቲ ግዜ ተንኪፍና ሰለስተ ግዜ ተንኪፍና ከዓ መሊሳ ናብቲ ዝነበረቶ ትምለስ ማለት እዩ። ኦኬ እታ ቀፂለ ዘርእየኩም ቲፕ ባተሪ ናይ ቴሌፎንና ክንደይ ፐርሰንቴጅ ተሪፉ ከም ዘሎ ብትኽክል ንክንፈልጥ ተርእየና ቲፕ እያ። እንድሕር ርእናያ ኣብዚ ክንደይ ፐርሰንቴጅ ከም ዘለዎ ኣይተርእየና ዘላ እታ ባተሪና ማለት እዩ። ይኹም ኣብዚኣ ክንደይ ፐርሰንቴጅ ከም ተረፈና ብትኽክል ንምርኣይ ግና እንታይ ንገብር? መጀመርያ ኣብ ሰቲን ንኸይድ ወይ ከዓ ቀጥታ ኣብዚ ሰቲንግ ኬና ስታቱስ ባር ኢልና ንፅሕፍ። ኣብዚ ስታቱስ ባር ኢልና ምፅሓፍና ዘና ብዚ ቀዳሚትና ኣብ ሳ ስታቱስ ባር ትብለላ ንዓ ንህረማ ሳምስ መፀትና ቀፂልና ኣብዛ ታሕተላ ስታቱስ ባር ትብለላ ቀፂልና እዚኣ ንዓ ንኽፈታ። ሽዑ ኣብዛ ታሕቲ ዝረኣይዋ ሾው ባተሪ ፐርሰንቴጅ ትብለላ ንዓ ኦን ንገራ። ሽዑ ቀፂልና ብዛ ላዓሊ ንርአያ ወይኹማ ክንደይ ፐርሰንት ተሪፉ ኣሎ እታ ቴሌፎን ባትሪ ክትውድእ መፅያ ትለያ ኣላ ማለት እዩ። እዚኣ ተጥያ ሓጠፍያ ሰራዮዋ ወይኹማ ሓጠፍያ እዚኣ ኦን ምስ ገበርኩዋ ግና
كنداي بيرسنت بتخكل كنداي بيرسنت تعرف على بعض طريقة كتفلت تخليها 5 مليار مالتي. كومون ابتي ناي ستوتس با ابلع المسناتو كابزين زريك نوم عندي ذا باور مود ذا باور مود ولا لا نع تقريبا نحزة تو قبل نمس عندنا زي أتم تاني زي ناي باور سيفين مود نزا تليفوني باتري مخطود بميديم باور مود مالتي شعات ساعتنا أربعة أربعة دا ألو أجزي مالتي زي باتر سيف مود بمقبرنا نوح زبالة ساعات باترنا سيف نكبر نابنت أب زخون تشارج نكبر له كره هو زين خل بوتا دحر جزية تلنا كاتيف خي تفعلنا تليفون باتر خي ودنا نتكمل لا تريكة مالتي حج أبل كبلة شو أطري وياهم فلو أنزل علي مثلا يعني باور مود ملكت مالتي جن بس نورمال باور مود يجي على لو جن هش كالي كريكمي كتمر صغيري هابز هاي بيرفورمانس اوبتمايز ماكسيم ميديوم باور سيفين او ماكسيمال كتبلا طريا هج ماكسيمال باور سيفين كبلا انت تقبر بغمي باور سيف تقبر نزل حطه نت سي بي يو سبينايتي موبايلنا ناب 7% يقدل إت برايتنس ناب 10% تاوي تقدل كابس تقصه تقول له تخليها برايتنس كن لستها تخليها ناب 5% تقول له تخليها وي بعدها أجست تقول تخليها سكرين ريزولوشن نايتي نايتي تليفون كسكرين ريزولوشن هاي ديفينيشن دي خاطر تدلي ولا فول هادي وي دبليو كو هادي زينتي سيف نايتي باتر نخط قبر مالتي ابلاي كبلاي حجي بماكسيموم باور سيفين مود غيري على رايو استيميت باتري لايف 1 داي عن طريق ني راني خمات يا ميديو تشعت ساعات ثانيه راه تشعت ساعات 44 دقيقه يعني ماكسيمال باور سيفين نسول كو خبزه زلا تحجي مالتي خبزه زلا تخب 51% ناب ملو معلتي سيف كم تقبر باتري تقبر لا مالتي ابلاي تبلا تصبيا برايتنس ريزولوشن كله تي سي بي يو سبيد نقولو تكتوك فوقيا بحد انت زايد اللي دي تقومو اللي انت سايب سيف تكبر اللي باتر منتا كسا 100% خوني تسبيها بس من هناك سيف تكبر اللي بتعم حقازيو شارج اب زي بالكاكزي وشارج اخترخ هو الابري تخيل اقات اميتا كم زيجيركا باتر اخت اقب تخيلي خراي واحج عثران سلسن ساعتها ثن حمسان كلتن دقيقا الوه كابزي ادلا تمايتا كاب زي حمسان حالان برسنت من 13 ساعاتي تليفوني باتري ودت كتصنيح مالتي بخمس غيرنا باتري سيف نقبر نخلينا اب اقداس غزي مالتي اب اقداس اب زلينا مالتي اوكي كومون دحر كمل زلينا حنوص تلينا خبزون خير صحوا دحر قبر حاسبك اقطع تشارج تركب اي اللي كان باتري سيف مود نعم اسكا توقع شو ترن اوف يا نفتس نبرتها كتملس يا مالتي كتطفو يا مالتي ساعة تود تتصبيا 36 أربعة شمونتن كم دارة نقوله توقف كوين زنبرة أو نيخون نفط زنبرته تملس مالتي نبشو عاد ساعة أربعة كلتن دقيقة مالتي بزي باور بزي باور مود مالتي كم من حد عدك زي حتى المسج خندلينا سكرين شوت كنا سأل خون خير ويز خون تصحف خندلينا تازغل اللي تاقوا بسكرين شوت من قبل حان تغاب زانا يدي مسئمة العالي متحتي ويبدأ على ويب تحتي إذا ناي باور بوتن بحان ساعة تحسنا سكرين شوت من قبل مالد سكرين شوت من قبل ناقنا انتا سكرين شوت من قبل ناقنا إيدي تنقبرا نخلينا عبزي آتينا رايو زي انتو قامو انتا دلينا دلنا شعو إيدي تنقبرا مالد أبكول أبكول نخول انت سكرين شوت من قبل ناقنا انتا زلينا نسدى دلينا زلينا نمرتا مالد انت زليتنا مريتنا كنسدد نخلينا مالتي لا ابنت زي مريت يا لخنا زا ويزر تاب تبللا
ميري سخت صحفة لا تدلي دحر تزله هنا أبنت أربعة عنها مش ديجر سنتيغراد دحر الله خينو زاب زال لأرساس ميرت أربعة عنها مش ديجر سنتيغراد على بالك صوان خد صحفة تخليها أنت اللي خاون كدوم صوت تخليها مالتي إيدي تجيرك أنت زلك يا نجار مالتي حبر زلزال لك هتمرت صغيرها يهمو حبر الرز ولا كانت مرت صغيرة راجعوا ابي خلينا سيف من قبل ان خلينا انت ايد جيرنا زي الناس اللي وكا شير من قبل ان خلينا زياتينا شيرنا نفت الزلنا بلوتوث دينا ولا بميسنجر بواتساب بالزلنا كنسدا نخيل انا مالتي انت اللي ها نزي ابجا دلا سيف لنا افت غاليرناتنا سيف من قبل ان خلينا مالتي كراكم عجبي سيف من الغلط غالير نغيد ايوه انت سكرين شوت ايدز غوركو عبد الله مالتي كم زمغوار ناي سكرين شوت مسج كنسد درينا وين انا سيفي راه نحزو درينا غنديرنا مع مطن خديها اتا لومي نمودا تا خريكم تدالي دلوخو دوال ميسنجر كم يجرنا اب تليفوننا دبل وي كل تكزي واتساب كل تكزي ميسنجر وي كل تكزي فايفر كلنا يا غير مالتي لابنا تليفونا كل سيم كارت وسط كونت غير وي كل اكونت يهلونا كل تنا فيسبوك اكونت كل تنا واتساب اكونت كومون فايفر كل كلنا يخيل نزل مغوار اب كل تليفونات هلو خوني اكونت مالاتو اب حدا كزي اب حنت فيسبوك وي ساين اوت كا واتساب اطل لك وي كا اب كالي تليفون ويا كمبيوتر كوفت لك حدا اكونت غير إذا لو ما عنزلكم قلنا كما يجرنا أب حدا تليفون كلته واتساب أكاونت يهلونا ويكا أكلته ميسنجر ويكا أكلته فيسبوك أكاونت يهلونا كريكمي نزل نقول مجمرة أب ستين نخيد أب ستين بمخاد كتسينا أدفانسد فيتشرز سلالة أو أن نتهم عليك ترى لهم ذا أدفانسد فيتشرز سلالة نعا نخفتها أدفانسد فيتشرز مسكفتنا لتحت نغيد زي ترى لهم دوال ميسنجر تبلا لا نعا انتوكا حجي رايو واتساب كلتا خنقبر نغيدنا فيسبوك كلتا خنقبر نغيدنا فايبر ميسنجر خنقبر نغيدنا نخلو كلتا خنقبر دابل تقبري تخليها قالي حاجة طري سرح لكن كابتون مناتي زلو انا ابنت زي نقبر نغيدنا حجي اذا واتساب تبزلا اون نقبرها انستول نبلا مالتي نتبعك أكسب انسول يا راتو دلنا بتعم تصبرت يا دحر كلتا سيم كارد على كاوينو كاب انت حنت سيم كارد تخاوي وي كانت ناك اكونت نتي ساين اوت الكاميس كانت ساين انتبل بخمس دقائق بخمس ترى لهم حجه كذا زينت زاد لا من جمر اي ورت نحج كنا لا كتلهمكم فيسبوك انستول ولا أو ده ميسنجر فايبر رايون عجك كلن أفتن شف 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 شفن انت علاتن كم ز أران شو نكلت ننت من كلت خبب تخبب تقول عملكت ساين جرات لنا لا مالتي هج كاز نوتا كاز نوتا رايون عجبي ترون لهم كلن واتساب فيسبوك ميسنجر فايبر كلن متسكن عليها لو مايتي رايوا زين انتن حجي دبل كيف تي اندل هما دين تنكالوت كريكني رايوا واتساب عبد الله ميسنجر عبد الله فايبر عبد الله زين ولا حنت يبلن فيسبوك عبد الله لوتكم يبلن اتن دبل اوت سي انزل لوخنا ابزن الله حجي دحر كال اسم كارد حاليكم كوين وي دبل اكونت لكم على فيسبوك نا يقول هنا ابز بمخفات مالتي قصيكم حدش اكونت خلوكم خلي مالتي اب حد تليفون كلت تليفون اي لكم كلتي ولا واتساب اكونتكم اب حدا يخون لكم مالتي دحر نز زيد لكم دحر قدم سول لكم بتاع مقليل اوكي بارت نمبر سامي جمره اب ستين بمخاد ادفانسد فيتشرز ناتو
ደንቀጢና ተመሊስና ናፍታ ንመጀመርያ ዱዋል ሜሴንጀር ትብል ዘላ ኣብኣ ንኸፍት መፀናና ኣለዋትን ኢንስቶል ጌርና ንፀንሕና እንደገና ቤስ ንዛ ፌስቡክ ትብል ዘላን ንዛ ቫይቨር ትብል ዘላ ንኽትን ይዓፅን ኣን ኢንስቶል ትብል ኣላ ኦኬ ወዲኣትና ከምኡ ንዛ ካልቲ ዓፂና ኣለኹ ስለዚ ምባር ናኹም ክሪኩም ሕጂ ዘን ክልቲን ዓፂና ኣለኹ ትን ክልተ ደምሲ ኢና ኣለኹ ዘን ክልተ ገዲፊና ኣለኹ ንዕኹም ክሪኩም ማለት እዩ ሕጂ ክሪኩም ክወፅእ ካብዚ መሊሰ ረይዋ ፌስቡክን ቫይበርን ተደምሰን ጠፊዕና ኣለዋ ማለት እዩ ዘን እውን ከምኡ ጌርና ክነጥፈ ንኽእልና ዋላ እውን ከምዚ ጌርና ብዚ ፀቂጥና ሒዝና ኣን ኢንስቶል ክንብል ንኽእልና ብሓፂሩ ማለት እዩ ኣንኢንስቶልና ክንወፅእ ንኽእልና ካብዚ ማለት እዩ እታ ሓንቲ ታ ኦሪጂናል ግን ኣላ ጠፍአት ንሪኦኹማ ኣብዝላ ብከምዚ ምግባር ብዝቅልል ዝበለ ዳብል ኣካውንት ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ ኦኬ እምበኣር ክሳዕ መወዳእታ ብሓባር ምሳይ ስለ ዝፀንሐኩም ብጣዕሚ የመስግነኩም ከምኡውን ኣብ ዝቐፅል ቪድዮ ብካሊእ ሓድሽቲ ነገራት ንዕኹም ይምህር ንጠቅም እዩ ዝበልኩ ሒዛ ክሳዕ ድመፀኩም ኣብ ዘለኹምሞ ሰላም ክኾነልኩም ዳቶም ኣለኹ ከምኡውን ሳብስክራይብ ሸር ላይክ ኣይንረስዕ ቴንክዩ ክሳዕ ዝመፅእ ኣብ ዘለናዮ ሰላም ቅሳነትን ቻው